ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته سنڌ جي مشهور صوفي بزرگ سيد انور علي شاهه بخاري جو سٺون عرس مبارڪ جانپور شريف ۾ شروع ٿي ويو آهي. درگاهه انور علي شاهه بخاري جي گادي نشين فقير سيد سخاوت حضور بخاري ۽ پي پي ضلعي گهوٽڪي جي صدر مير بابر خان لنڊ مزار تي چادر چاڙهي عرس مبارڪ جو افتتاح ڪيو. انهي موقعي تي Syed Ibadat Ali Shah ۽ P P city Ghotki جي صدر عبدالمجيد لاکو موجود هئا. انهي موقعي تي ميڊيا سان ڳالهيون ڪندي درگاهه انور علي شاهه جي گادي نشين فقير سيد سخاوت حضور بخاري جو چوڻ آهي ته صوفي انور علي شاهه بخاري پيار، امن ۽ ڀائيچاري جو درس ڏنو ۽ اسان به پنهنجي فقيرن ۽ عقيدتمندن کي انهي درس جي پرچار ڪري رهيا آهيون. پي پي ضلعي صدر مير بابر خان لنڊ جو چوڻ آهي ته سنڌ صوفين جي ڌرتي آهي جنهن هميشه محبت جو درس ڏنو ۽ هتي درگاهه تي اچي دلي سڪون ملي ٿو. ميلو آهي جيڪو پنج ڏينهن جاري رهندو. ميلي ۾ ٻارڙن جي تفريح لاء جهولا، سرڪس، چڙيا گهر، موت جو کوهه، مٺائي جا اسٽال سميت ٻيا مختلف اسٽال لڳايا ويا آهن. ميلي جي سيڪيورٽي جي لاء 70 کان وڌيڪ پوليس پڪيٽون قائم ڪري 300 کان وڌيڪ پوليس اهلڪار ۽ اڍائي سئو رضاڪار مقرر ڪيا ويا آهن. ميلي ۾ ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان هزارين عقيدتمند جهانپور پهچي درگاهه تي حاضري ڀري درگاهه جي ميدان تي ڌمالون پڻ لڳائي وئي آهي. هر طرف حق موجود سدا موجود جون صدائون گونجي رهيون آهن. موڪل ته بلڪل غير علني آهي اها موڪل آهي انائونس پر ٿورو هي توهان کي خبر آهي ته ٽيڪنيڪل وجوهات ٿيون آهن جو دفعا ون فورٽي فور ڪجهه مخصوص حالات جي تحت اسان وٽ هتي لڳل آهي انهي وجه سان امن امان جي سلسلي ۾ انهي جي لاء انهي ٽيڪنيڪل بنياد تي اهو اعلان صرف نه ڪيو ويو آهي باقي هونئن آزادي آهي سڀئي ڏسو ٿا هتي فقراء اڄ پنهنجو هتي ڪندا دعا ڪندا. اڇا سائين توهان پارٽي جا هڪ ضلعي جا صدر آهيو توهان درگاهه جا ڪئي آهي ته سيڪيورٽي کي چڱي طرح ارينج ڪيو وڃي ۽ چڱي طرح سٺي ڪارڪردگي ڏيکاري وڃي. درگاهه جهان پور شريف ۾ سائين جيڪو عرس مبارڪ ۽ 60 هن پهريان به جيڪو آهي ٿي گذريا آهن توهان هاڻي جيڪو هن ڪرونا جي جيڪي وبا جي صورت کان بعد ۾ جيڪو آهي توهان ڪيئن پيا ڏسو ته ڪيتري ماڻهن جي هتي جيڪو آهي درگاهه تي جيڪو زائرين انهن جي جيڪو آمد ٿيندي. تمام سائين هڪ وڏي ڳالهه آهي هاڻي سائين ماڻهو اچي اچي رهيا آهن ۽ هي سڄو سلسلو. मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।